درہبات ئے شرپداریں چاروکاں، ہر جاگہ کہ نشتگ ئے مارا چارگ ءَ ئے یا گوش دارگ ءَ ئے، وش ءُ وشھال بات ئے۔ وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرھال انت منظور بسمل ءِ شاعری۔ نبشتہ ءُ خیال واجہ اصغر ملنگ ئیگاں ءُ منت ءُ مہروانی چہ پسنی ءَ درآؤکیں تاکبند گدار ئیگ انت۔ لبز نگد، شرگداری ءُ ایرادگیری ہر سئیں لبزانی یکیں مانا انت۔ بزاں گواچن ءُ راستی ءِ پیشدارگ۔ شاعری بہ بیت یا ردانک، اشانی سرا ہورتچاری کنگ یا اشانی شری ءُ خرابیانی پدر کنگ ءَ شرگداری، ایرادگیری یا نگدکاری گوشاں۔ اردو ءَ اے ہر سئیں لبزانی بزانت یا مانا تنقید انت، بلے باز وانوک ءِ خیال ہمیش انت کہ تنقید یا نگد تہنا خرابیانی گیشینگ ءَ گوشاں، بلے ما ادا اے گپ ءِ گیش ءُ گیوار ءَ کناں کہ تنقید بزاں نگد ایوکا خرابیانی گیشینگ ءِ نام نہ انت، بلکیں ہر دوئیں تک ءُ پہناتانی گیشینگ ءُ گواچن کنگ ءِ نام انت۔ بزاں نکان ءِ شری ءُ خرابیانی گیش ءُ گیوار کنگ ءَ نگد گوشاں۔ ہر نگدکارے وتی زانت ءِ بستار ءَ ایرادگیری کنت ءُ پدا راستی ءِ کالم ءِ تہا نکان ءِ شری ءُ خرابیاں بیان کنت۔ ہمے بیان ءِ تہا کسے کم ءُ کسے گیشتر، آ نی وانوک ءِ نگاہ انت ءُ نبشتہ کار ءِ وانگ ءُ زانگ ءِ سنچ ءُ بود انت کہ چے دربارت ءُ چے ببا ءَ دنت۔ نی ما کائیں وتی سرھال ءِ نیمگ ءَ۔ تاکبند گدار پسنی ءِ سئیمی تاک ءَ تاکدیم 100 ءَ واجہ منظور بسمل ءِ یک دستونکے کہ پہ نگد ءَ ایر انت۔ اے دستونک باز واناک ءُ زیبائیں دستونکے۔ چرے دستونک ءَ زانگ بیت کہ بسمل یک شریں دزدنگوشیں دستونککارے۔ آئی ءِ دستونکانی تہا حسن ءُ زیبائی، چہر ءُ شبین ءُ زبان ءِ شیرکنی باز جوانیں رنگے ءَ گندگ ءَ کاینت۔ روچ انگر بہ بنت شپ ترونگل، درد ءَ حاجت نہ بیت درمان ءِ۔ باز برا شاعر ءِ چاگرد آئی ءِ شریں شئیر گوشگ ءِ سبب جوڑ بیت کنت۔ شاعر ءَ چہ وتی چاگرد ءَ بازیں تخلیق ءُ نکان دست کپیت ءُ شریں شئیر نبشتہ کنت ءُ روچ پہ روچ شرتریں تخلیق کنت۔ آ نکان وانگی بہ بنت یا پاکیں خدائے قدرت۔ چہ کوئٹہ ءَ درآؤکیں ماہتاک بلوچی ءِ پروری ءِ 1992 ءِ تاکدیم 13 ءَ مراد ساحر ءِ شاعری ءِ سرحال ءَ اے آر داد نبشتہ کنت کہ تخلیقی عمل ءِ دو رنگ انت۔ اولی ایش انت کہ شاعر یا تخلیق کار ڈنی جاوراں چہ اثرمند بیت ءُ ہما دمان ءَ درد ءَ یا واقعہ ءَ گوں لبزاں سمبہینیت ءُ سینگار کنت۔ دومی ایش انت کہ شاعر یا تخلیق کار ڈنی جاوراں چہ اثرمند بیت، بلے ہما دمان ءَ چیزے گوشت یا نبشتہ کت نہ کنت، آ وہدے آ چہ اندر ءَ روک مہ بیت ءُ مہ سچیت۔ ظاہر ءِ درد باطن ءِ وابے، تو منی ہستی ءِ زہیران ئے۔ بلے اے المی نہ انت کہ اے آر داد ءِ ہبر 100 در صد ہنچوش بہ بیت، چیا کہ مرزا اسداللہ غالب گوشی، آتے ہیں غیب سے یہ مضامین خیال میں۔ ہمے وڑا یونانی مزن نامیں فلاسفر اپلاتون گوشی، شاعر پمشکا شریں شئیر گوشیت کہ آئی سرا غیبی طاقتے جوکہ انت۔ پدا کائیں بسمل ءِ نیمگا، بسمل گوشی۔ ہور ءُ ہاراں دگہ متا گون نیست، شہر شنگیں دل ءَ گیابان ئے۔ اے یک تچکیں ہبرے، بلے شاعر ءَ مانگیشینتگ، ہمے مانگیشی ءَ شئیر ءِ مصنوعیت گار کتگ، چیا کہ بے متاہ ءَ نہ اے دنیا سرجم انت، نہ من ءُ شاعر، نہ ہور ءُ ہار، ہچ چیزے بے متا نہ انت۔ بے متا ءَ نہ ہور گواراں، نہ ہار طوفان کاں، البت ہور ءُ ہاراں پد آپ، شہر، کوہ، دریا یا گیابان ءِ دلبند ءَ شنگ بی۔ سرجمیں دستونک ءِ وانگ ءَ پد ما ہمے ماراں کہ اے یک روایتی دستونکے کہ ایشی تہا شاعر ءَ یا دستونککار ءَ چشیں نوکیت یا جدیدیت پیش نہ داشتگ ءُ نہ تخلیقی حوالہ ءَ اے دستونک نوک انت کہ کسے گوشت بکنت کہ شاعر ءَ اے دستونک ءِ تہا نوکیں رنگے مان کتہ یا نوکیں تجربہ کتہ۔ ہما کوہنیں روایتی رنگ ءُ درشان داب انت، بید اے بند ءَ۔ یا الپ انت الپ یا بسمل، چے نبشتہ کنئے ءُ چے وانئے۔ بلے منی ہیال ءَ الپ ءِ مانا ءَ شاعر بلوچی تہا زانگ ءَ نہ انت۔ یا الپ انت الپ یا بسمل، اگاں ما نوکیت ءِ گپ ءَ جنیں، گڑا واجہ منیر مومن ءِ اے شئیر چارگ ءَ کرزی۔ گشئے کہ نازبو ءِ مہلبیں ٹالے گلیں غم تئی، ودارانی سروناں پاد برمش ءِ دہل کئے کشتا۔ پہ من کئی کدہیں چماناں چنکے آپ دستائیں، زہیرانی چنال ءِ روتگاں کئے آسمان داری۔ دستونک ءِ کانود سازاں گوشتگ کہ دستونک بید ءِ رد ءُ پیشرد یعنی ردیپ ءُ قافیہ ءَ بیت نہ کن، بلے بسمل وتی دستونک ءَ گوں ہمآوازی ءَ دیما بران ایں، تہنا ہمآوازی ایں بلے پیشرد نیست۔ پیشرد چہ دستونک ءِ کانود ءَ سدان انت۔ ما ادا اے گپ ءِ گیش ءُ گیوار ءَ گوں بلوچی بنرہبند ءِ کمک ءَ کمے گوں اردو ءِ گالردانی توجیل ءَ کنگ لوٹاں۔ روچ گرماگ شپ زمستان ءِ ہردکیں رنگاں پہ وتا گران ئے۔ زمستان ءِ گران ئے، گیابان ءِ زان ئے، درمان ءِ وشان ئے، زہیران ئے۔ زان ئے، وان ئے، ہمزہ زیر ءِ بزانت اردو ءَ کا کے کی ئیگ ایں۔ زمستان ءِ بزاں سردی کا ءُ گران ئے بزاں دونوں حالتوں میں اپنے لیے مشکل ہو۔ ہمے رنگ ءَ زان ئے کہ زانگ ءِ بزانت ءَ کارمرز بی، ادا کا کے کی ءِ ذکر نیست۔ شہر شنگیں دل ءَ گیابان ءِ بزاں شہر بکھرا ہوا ہے جنگل میں۔ زمستان ءِ بزاں سردی کا ءُ گران ئے بزاں دونوں حالتوں میں اپنے لیے مشکل ہو۔ ہمے رنگ ءَ زان ئے کہ زانگ ءِ بزانت ءَ کارمرز بی، ادا کا کے کی ءِ ذکر نی۔ شہر شنگیں دل ءَ گیابان ءِ بزاں شہر بکھرا ہوا ہے جنگل میں۔ گیابان ءِ بزاں جنگل ءِ۔ ادا زانگ بیت کہ اے مانا چی ایں۔ ساہتے زہر ءُ پاسے وشان ئے، ایک لمحہ ناراض ایک پہر خوش ہو۔ اے گیشتر اردو ءِ ہو ءِ مانایا کارمرز بی۔ پہ درور اے شئیر ءَ بگند کہ۔ منی دوست ئے تو منی ساہ ئے، منی واب ءَ تو مدام کائے۔ میرے دوست ہو تم، میری جان ہو تم، میرے خوابوں میں ہر وقت آتے ہو تم۔ باز برا چو ہم بیت کنت کہ یک لبزے دو مانا یا دو ءَ چہ گیش مانا بداری، پہ مثال ءُ درور اے بنداں بچارت۔ تئی گلگ مارا پہ سر ءُ چماں، بے ہبر تو ہوں باز ہبر زانئے۔ یا کہ یا الپ انت، الپ یا بسمل، چے نبشتہ کنئے ءُ چے وانئے۔ ادا ہبر زانئے، بات جانتے ہو، ادا چے وانئے، کیا پڑھو گے۔ زانئے، وانئے یکیں وڑ نبشتہ باں، بلے مانا دگہ دگراں۔ بنرہبند ءِ جیڑہ ءَ ابید اے دستونک وتی روایتی حساب ءَ باز شریں ءُ جوانیں دستونکے۔ اگاں ما بسمل ءِ شاعری ءِ سرا ہیرتچاری بکنیں تہ الما اے زانگ بیت کہ بسمل ءِ شاعری ءِ تہا گرماگ ءُ زمستان ءِ کجام راز چیر انت۔ تئی دل ءُ دیدگاں گبار اندیم، تو منی بسمل ءَ کجا زانئے؟ اللہ ءِ میار ءَ، بلوچستان سبز ءُ بلوچی میزران بات۔